السلام علیکم۔ کیا حال ہن دوستو؟ ٹھیک ہوسو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں امید کرینا تساں جتھ ہوسو خیر خوش ہوسو۔ تے یار ایݙو ویندی پئی کرڑی، ݙیکھو، اوئے اوئے لک ڳئی وے، پترے تلے لک ڳئی ہے، میں جو ݙٹھے لک ڳئی ہے۔ اچھا ویور، اگر تساں میرے چینل تے نویں آئے تے کر ݙیوے میرے چینل کوں ساریں کولوں پہلے، او ول تہاکوں پتہ ہے تساں جو کجھ کریسو، اچھا ٹھیک ہے، اے ول تہاکوں میں ویڈیو ݙسا ݙیساں، ٹھیک ہے۔ اچھا یار، جیویں کہ تہاکوں پتہ ہے، اساں نہ رہائی کھڑے ہاسے تل، تے ویور اݙے ݙیکھو پہلے تساں۔ ݙیکھی دے وے۔ اساں جیویں کہ تہاکوں پتہ ہے، رہائی کھڑے ہاسے تل، تے اڄ کپیج ڳئن تل، تے ڄل کے ݙیہدے ہیں بھئی تل کیویں کپے تے لاتھن اور ایکوں کیویں رکھݨن۔ تے اگر ویور تساں ہی رہائی پئے وے نا، تو تہاکوں کوئی گائیڈ لائنز دا پتہ کائنی، تے میں تہاݙا وݙا بھرا، تو اساں جیڑھے تل نا ایں طریقے نال انہیں کوں او کیتی کھڑے ہیں۔ تساں پہلے ݙیکھو، میں پچھلا کیمرہ آن کر گھناں ہالی، تے میں فی الحال اڳلے کیمرے نال ویڈیو بݨینداں۔ اچھا ویور، اساں جیڑھے تل نا کپ شپ کے کٹھے کر شر کے اساں ول ایں جا تے ݙیکھو کٹھے کر ݙتن۔ ہݨ تہاکوں نظردا پئے نا، ݙیکھو ایں طریقے نال اساں انہیں دا مطلب کہ ڳنڈھڑیاں بݨا کے اور انہیں کوں ایں طریقے نال اساں رکھے۔ تساں میکوں کمنٹ اچ اے ݙسائے کہ اگر تساں تل رہائی پئے وے تو تساں کوں ݙسائے۔ ݙیکھو اساں تاں ایں طریقے نال او کیتے۔ ہݨ ویور ایں طریقے دا مقصد کیا رکھݨ میں تہاکوں ݙسیندا پیاں، ٹھیک ہے نا؟ ایݙے ݙیکھو، او تاں پہلے تہاکوں میں تل سارے ݙکھا گھناں، ول تہاکوں میں ݙسینا۔ اے ݙیکھو سارے ٹوٹل ای اتھوں شروع تھیندے پئن تے ویندے پئن ہالی۔ میں ݙیکھو میں تلے ٻنا ہے نا، تاں واسطے ایندے اتے اچی جھکی جا ہے، ٹردا ودا میں۔ کانویں کوں ݙیکھو تساں پہلے۔ ایݙے ݙیکھو انہیں دا بیج، نظردا پئے نا بیج، ایندے وچ ہوندے بیج۔ یار، انہیں کوں ایں طریقے رکھݨ دا ہک تاں مقصد اے ہے کہ انہیں کوں تاں پہلی ڳالھ تے اے سکسن دھپ تے پوری، تقریباً ہفتہ 10 ݙینہہ پتہ نہیں لڳ سڳدن یا 5، 6 ݙینہہ وی لڳ سڳدن۔ میکوں فی الحال ایندی پوری گائیڈ لائنز دا پتہ ہے پیا، تے او مطلب تہاکوں میں تاں واسطے ݙسیندا پیاں، ٹھیک ہے نا؟ تے ہالی اے سکدے لاتھن دھپ تے، ول ایکوں ویور ڳہیسن کتھاں، ایکوں ول ڳہیسن ہی زمین دے اندر، زمین جیندے لاتھن ایکوں اتھائیں ہی ڳہاوݨا پوسی۔ اگر یار انہیں کوں اتھوں چینن تے ول ایندا جیڑھا بیج، اگر ایکوں چینے رکھدے، چینے رکھدے، ایندا جیڑھا بیج ہے نا، اے مطلب کہ نکل ویسی ول تے کوئی فائدہ ہی نہ ہے، ول نقصان تھی ویندے تاں واسطے۔ اچھا یار، ول انہیں کوں ہی جا تے تھریشر آلا سݙویسوں، تھریشر آلا آسی، ول اساں نا ایکوں ہی جا تے ڳہیسوں۔ ول انہیں وچوں جیڑھا بیج نکلسی، ول کیا پتہ، اے میݙے ہن نا فی الحال چاچو ہونی دے، کیا پتہ انہیں کوں سیل کرینن یا ول انہیں دا کہیں دا آکھݨ ول انہیں کوں ولا انہیں دا مطلب کہ انہیں دی ڄمینن۔ مطلب اے ویور اڳلے سال ون تھیسن۔ ہݨ تاں ایں سال تے ویور کپیج ڳئن تل ٹوٹل، تے میݙے کزن ہونی دے ہن تے میݙے چاچو ہونی دے ہن۔ انہیں کوں تے ہالی کپ ڳئن، انہیں چوݨی کیا کرینن، انہیں کوں کڈھݨ ڳئے ہن تے اور انہیں نال کڈھݨ مطلب کہ تھریشر آلا آندے یا ول انہیں کوں سیل کرینن۔ اے میکوں پورا پتہ کائنی، تے ول میں چاچو ہونی کولوں پچھساں تے ول ایکوں ول جو کجھ ہوسی ایندا دال پاݨی او کریسوں۔ یار اچھا نا، ہک میں تہاکوں اڄ ہک ڳالھ ݙسݨی ہے کہ او ڳالھ کیڑھی ہے کہ یار میں بݨایا ہے فیس بک تے پیج، یار تساں میکوں اتھاں رسپانس کوئی نہیں وے ݙیندے پئے، مطلب کہ کوئی فالو شالو نہیں وے کریندے پئے۔ تساں اگر میکوں فیس بک پیج تے فالو کائنی کیتا تو تساں میکوں یار لازمی فیس بک پیج تے فالو کر ݙیوے، ٹھیک ہے نا؟ تے یوٹیوب دے جیڑھا میرا چینل ہے ایکوں وی سبسکرائب لازمی کرائے۔ کوں ݙیکھو، کلہوکے ریڑھے تے آل ڈھوݨ پئن، ہاجݨ تک وی ڈھویندے ودن۔ کزن پاݨی لئی کھڑے، پہلے ڄلدے ہیں، ایکوں ملدے ہیں۔ کڈھݨ دے بعد ملے شلے کہیں سے، اڄ ملدے پئے ہیں۔ السلام علیکم۔ بھائی جان۔ نا کزن تے میں اڄ ہیں جاہ تے تقریباً چوتھی پنجویں دیہاڑ ہے، اڄ ملدے پئے ہیں۔ اڄ انہیں دے ٹولھے ݙیہدے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کزن، اے تے پھپھڑے آنن ہیں۔ محنت نہیں تے کرے۔ زندگی دی خیر ہوئی۔ یار تساں ٹولھے ݙیکھو۔ میں وی کڈھݨ دے بعد اڄ انہیں کوں ݙیہدا پیا، میں پہلے ݙٹھے ہی کائنی ٹولھے کوں۔ السلام علیکم۔ کیا حال ہن بھائی جان، ٹھیک ہیوے؟ خیر ہے، کݙے زور لئی ویندے وے؟ کتھوں؟ ٻچے جی وݙی دوائی گھنݨ ویندے پئے، نہیں ݙو۔ ماشاءاللہ، کزن تساں دے محنت ہیں۔ ویور، کزن میݙا آہدے بھئی تیݙا تے میݙا لڳا پئے مقابلہ، او مقابلہ کیویں لڳا پئے؟ او آہدے ݙیہدے ہیں بھئی پہلے تیݙا چینل او تھیندے مونیٹائز یا میݙے پہلے ٹولھے میݙے مطلب کہ ودھدن۔ ایویں نا کزن؟ ویور، ہولے ہولے کزن میݙے دے تے ٹولھے ودھدے آندے، ݙیہاڑاں جوں وی گزردیاں پئن، ٹولھے ودھدے آندے۔ تے میݙا جیڑھا چینل ہے، ݙیہاڑاں جوں وی گزردیاں پئن، میݙا چینل ہی مونیٹائز تھیوݨ والا ہے۔ او تہاݙی یار تساں ہیلپ کریسو تے ول میݙا چینل مطلب مونیٹائز تھیسی۔ ماشاءاللہ، سئیں پاݨی تے تساں ہک ہک بالٹی سٹیسو۔ اے پچھوں تے پاݨی ݙیکھاں پیندے ویندن۔ ہاں۔ انہیں the care ہی کیتی کر، کیونکہ ٻال ایݙو ٹپدے نا۔ ویور، کزن میݙا ٹولھیاں دے نال نال ککر ہی راہی کھڑے۔ واہ سئیں واہ۔ ہستے ترقی کریندا ویندے، ترقی۔ ٹولھے راہی پئے تے ول اݙو او وی ککر ہی راہی پئے۔ ہیں؟ نیمو وی نال دے نال راہی پئے۔ ہکی جاہ تے اتنا سارے پودے راہ رکھے نہیں سی۔ ݙیکھو، اتھوں شروع تھیندے پئن تے ول ویندے پئن۔ او تاکو جتھاں نلکا کھڑے۔ او نظردا پیا سی، اوݙے ݙیکھو۔ پر ہک نواں پوزا آیا ودے، تساں او سݨیا ہوسی۔ کوئی لوگ آہدن بھئی یار توں آخری ہیں، تیݙے بعد اندھارا ہے تے تیݙے بعد ݙانگ ہن تے تیݙے بعد سوٹ ہن۔ یار اے کیا یار، تساں میکوں کمنٹ تے ݙسݨ کیا تہاݙے علاقے دیاں ڳالھیں ہلیاں ونڄن یا کائنی ہلیاں ونڄن۔ ویور، اڄ دی ویڈیو تے میں اتھے اینڈ کریندا پیا، ملساں تہاکوں میں اڳلے نویں ولاگ ہے، تب تک کے لیے اللہ حافظ۔ چینل کوں سبسکرائب کرنا نہ بھولے۔ Thanks for watching my video. Bye.